اے اللہ ترا داتا، نوں اللہ حکم ہم عمل کن، اللہ حکم کہ اے چیزے کہ من ترا داتا، او بندہ، چہ اے منی داتگیں رزق روزیا، بور و بدے۔ بور و مریچ، بور و بدے۔ و کیرا بدے، آ تمامینانی نام ہم نوشتہ و تئی کرا ایر۔ انما الصدقات للفقراء والمساکین فلان فلان۔ و آئی علاوہ تئی لوگ تہا ترا شریدار ہست۔ تئی چکانی مات تئی شریدار انت۔ تئی وتی جندے پت و مات تئی شریدار انت۔ تئی چک اولاد، چک نماسگ تئی شریدار انت۔ درینان بدے۔ حاجتانش پورا کن۔ بیمار بوتن برش علاج۔ درس و تعلیم و تدریسش بدے۔ پچ و پوشاکش انچوشیں بدے کہ حالات مقابلہ ءَ کرت بکنن۔ سردی موسم ءَ سردی ءَ داشت بکنن، گرمی موسم ءَ گرمی ءَ داشت بکنن، تو ڈنا کہ درکایاں کسے مگوشیتش کہ گدش درتگاں، گدش فلان اش، درمیان راہ۔ اللہ۔ والکافرون هم الظالمون، آیت تہا کہ کفر کنوک انت ظالم۔ ہمے کہ کفر کنت، کفر عرض کنگ بوتہ شمئے خدمت ءَ مانا۔ کفر مانا انکار، نہ منگ۔ قارون ءَ وقتی کہ ہمے گوشگ بو کہ اللہ ءَ داتگیں داتگ، گوشی اللہ چی داتگ؟ منی وتی کو کٹتگیں بود و کمال ءَ من اللہ ءَ چی دات؟ انما اوتیتہ علی علم من عندی۔ من جندا علمی بوتا، من کرامات کمالی بوتا، چہ ہمائی من سہر و قیمتی چیز جوڑ کرتا، مرچی اے مالانی واہند۔ اے مردم ظالم کہ خدائے داتگیں بود و کمالانی انکار کن، وتی آڑالیں زی و باندات بابت بے فکر و بے گت گنا۔ روایت بچار، سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ عن کل صحابہ روایت کنگا ہیں۔ جاء رجل الی النبی صلی اللہ علیہ وسلم۔ یک جست کنوکے مردمے سائلے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدس اہت و ثانی بوت و عرض کت، جستی کتی، یا رسول اللہ، ای الصدقۃ اعظم اجرا؟ یعنی اگر کسی ءَ وت وتی زندگی ءَ چہ اللہ ءِ داتگیں مالاں خرچ و درچی نہ کرتے، رندا آئی چک و اولاداں اے چیز اللہ توفیق دے، آیاں خرچ کو، باز وش۔